تغني عنسي كدا لبي كدا وني قلبي كدا كسلك عين تيسريري بنافقوت وشتينا نددي صوتها حقفو خالميدي عتازسب كندي مجكنو ناس حقفتا وزفنو كبير انديو قدام فللاي نزف قرب بفلاي عتاوني وناي وسيد كيا وناي داني زي بلو كمل كاخغناي على الكلام ده سالي ايو بيناي حاضر اخي تدفع اخاب قناي لا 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 هانينا زبلونس بفخري هانينا بوناي بحلمي نعخن تمنى عطايا نافلت كاي تقليت حمامي دانية نافلت كاي تقليت حمامي عبيت